پھلیں بھری چنگیر وی ہووے۔ پھلیں بھری چنگیر وی ہووے، تیݙا اوندے تے پیر وی ہووے۔ کوئی اٻاہل اے جو ٻہݨ نئیں ݙیندی، بھانویں جتنی سویر وی ہووے۔ ساہ کوں جلدی وی ہووے ونڄݨ دی، اوندے آوݨ کوں دیر وی ہووے۔ اتھاں آسی تاں ٻاک بھر ݙیسی، بندہ جتنا دلیر وی ہووے۔ ہݨ اٻاہلا قدم نہ ول چیساں، چاہے انگارے تے پیر وی ہووے۔ وار اندھارے تے چھیکڑی کیتے، گھر کوں ساڑیے می روشنی کیتے۔ پتہ ہوندا جو تئیں ایویں کرݨے، راہ تاں چھوڑاں ہا واپسی کیتے۔ پتہ ہوندا جو تئیں ایویں کرݨے، راہ تاں چھوڑاں ہا واپسی کیتے۔ توں نکھڑ ڳئیں تاں خیر میکوں وی، غم ضرورت ہا زندگی کیتے۔ توں نکھڑ ڳئیں تاں خیر میکوں وی، غم ضرورت ہا زندگی کیتے۔ خود کوں آیا نمھی میسر میں، خود کوں آیا نمھی میسر میں، دل تاں آہدا ہا خودکشی کیتے۔ خود کوں آیا نمھی میسر میں، دل تاں آہدا ہا خودکشی کیتے۔ اور ٻئے کجھ شعر۔ ذات دے تھل اچ عمر گزارݨی پئے ڳئی اے۔ صحرا دے وچ ٻیڑی تارݨی پئے ڳئی اے۔ تیݙے ٻاجھوں جانی جیوݨ ایں لڳدے، دریا وچ دیوار اسارݨی پئے ڳئی اے۔ اپݨے آپ توں اتنا دور نکل ڳیا ہم، اپݨے آپ کوں ہکل مارݨی پئے ڳئی اے۔ اپݨے آپ توں اتنا دور نکل ڳیا ہم، اپݨے آپ کوں ہکل مارݨی پئے ڳئی اے۔ ہنج دی یار مہاڳ کوں ذبح کرݨا ہا، تسے مال کوں کاتی مارݨی پئے ڳئی اے۔ اور ٻئے کجھ شعر۔ کٹھے کھڑن ہک شاخ تے، صفتیں کوں قربت نئیں ملی۔ کنڈیں کوں خوشبو نئیں ملی، پھلیں کوں وحشت نئیں ملی۔ روح دی ریاضت رل ڳئی، تسبیح دا پورھیا ڳل ڳیا۔ روح دی ریاضت رل ڳئی، تسبیح دا پورھیا ڳل ڳیا۔ توں نئیں ملیا تاں ایں لڳے، مومن کوں جنت نئیں ملی۔ روح دی ریاضت رل ڳئی، تسبیح دا پورھیا ڳل ڳیا۔ توں نئیں ملیا تاں ایں لڳے، مومن کوں جنت نئیں ملی۔ ایں ہجر کہیں ایجھیں بھلے دڳ تے میکوں ٹوری رکھے۔ نکلݨ دا موقع نئیں ملیا، جیوݨ دی فرصت نئیں ملی۔ دل کوں حکومت مل ویندی تاں سر سلامت نہ ہوندا۔ سر بچ ڳیا ہے شکر کر، دل کوں حکومت نئیں ملی۔